دیوان پسند و آخرے تردی بدیر وحزے میں نال گون زبانی پر بولیں دل گوش کنا جوان آخرے دوست و رفیق ہم گن گریں تالے منا گر یار بھی کاشیں کلم روار بھی یک سوئی اظہار بھی وہ برادران درکار بھی اچھی بات نور گلزار بھی صوبان یلی نامدار بھی آبا ہوئے سردار بھی میر عبدی خان شوکار بھی میر یار محمد یار بھی من پنجگی تلوار بھی جنگا فقیق و وار بھی واہ واہ میر داد کریم ہوشار بھی آرچی نگر بوستان بھی حاکم یلی صوبان بھی جنگول عبدی خان بھی شیر انتظامی جوان بھی نظامی دون دستان بھی گر مشکل و تاوان بھی میر داد کریم دیپان بھی آرچی نگر شادان بھی ہر روش سر و سامان بھی سرداری شرع مان بھی من پتری مہمان بھی جاری بآق و نان بھی گوشت و کباب سیحان بھی مور مکدین بریان بھی شیر یلان دیوان بھی سردار زئی چو حسروا مانند شاہی کو کبان فوج سپاہا پہلوان باجا گریچ آروان بورا و نقش تبروان جوان کوانٹ من ڈیڑوان اچھی پانبوج تماش و جوان واہ واہ سردے کڑب و سوروان نجان پزور بہان پردان تندیم کنوان سارتن شانی ساہگان گونا ملوک واجہان ارچی جدگل تپاک و سرجمت ہرکارا ہور و ہندمت باہو زمین حاکمت سربازی حاکم میر نواب جنگا وری غالی جناب میر دوستینا آجا جواب میر اندر باہو تراب پیچھے نکو حاکم صاحب ملک کمال صاحب ملی نواب صاحب کمال جنگول و اسکندر جمال باہوا قائم دردوال کو باہوا مرد سفار دارا شاہ والا گوھار یہ نزدیکی سنگان و نگوار بستا یلا جنگا کمار خود باہوا میرا سفار دارا شاہ والا گوھار نزدیکی سنگان و نگوار سربازی حاکم چون کن پیغام گوھانا گون کن کی جدگار میں نیلم باہوا لڈے برے دربی لوا یہ ملک منیگی پیسری نیل انتظار ڈنو دری منجا مجدگار مہتری یکی مگن دمد زاہی ہرچی گشتنی حکمت سروری گربا ہوئے ناما گیری جسمہ کی گوما ٹکری آئیے کنا سر پر سری یوا ببنی کستری منی حاکم فرمان بری آنا حبر سر بیتگان ہرچار برادر بیتگان چماڑی اندر بیتگان میڑا پر ننگر بیتگان جنگا بسنگر بیتگان صوبان یلین صاحب کلا اردیم قاصد راہدات برکنڈ آترا پدہات حالدہ تگنتی قوم برات قوم اتگاں ہر جا گئی اول سرامیر گلنوی ولی یلین صدا زہی زیری سلاحہ سنبہی رومت گال رنجوی قائن یلین میر پوچھوی چلشکر شانی شہید چکو رکھنا بور من نہیں چندی نفر واڑی لوی رومن مڑا بانگل زئی جانجت میں موٹا پجن دستی کتا زہم و تفن کشتی میں کارا ہٹن مرچی مڑا و نامنن گیر بندلانی چرکزن آمان نکو گنج لدا سردار بیہی راج تک خان قدیمی پشت ساک درست کنا میرا کمک مردن نکو تاخیر و دیر اتکن تجو وجنامی شیر آکم بری جنگی بٹیر سیسادی رومان اگرا درہ چولاتن پیسرا وہ بیج ملوکی حاضرہ گزہم کارس کسکرا شیخ ملوکی کلمتی میر عبدی راجہ متی چوکشتر پرتاکتی نیل نواب راحتی چکا سے وقت قسمتی خان کمکو یاریا لانک بستگا گناریا اتکم با اول ساریا و جنگ گردو گاریا اصابرو جنگولتان وشاک جنگی ہولتان جنگی گڑاندو ٹولتان رندے کمتنا گولتان چرکو دیروان رومتان جنگا تلانگی جنبتان زنگی گنڈولات کگان کو واجہاں پادت کگان رسنت پاکیا کی کتاب سردار نواب خان جتا زندہ صدو پنجا زتا دوسرین بس سرباز شکا آنان جنگا بونجتا وستا دگے چند سالو ما یار محمد زرنی کوا بونی نبام پوجو سپا آدشمنانی ہندو جا روتے کسر کندہ چشا روتے کسر کندہ چشا آدشمنانی ہندو جا دلوشن بارا کچ کتار میری حمودہ گچ کتار کار مشکلیں روسا کتار وشتا نواب مٹ کتار زن جنگانی کیسا بیت توام مرتن یلی عالی مکان گار نبی مردانی وام درست روان میر و غلام آیان بھی دہر نظام مولا معمول مسکین غریب واہی تگر پاک حبیب ربی دوائے کا حجیب مولا جنت ترہ باتی واہ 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 شاعر اسماعیل کوسگیں مرچین شپا 20 8 1400 بی بازیہ واجہ
عجب ستر بیٹ کا شیخ عجب ستر بیٹ یاروے